بابو كات دامبو قال نايا بانغال كا أسماوية فرائد الغسل فريلاجي لونغال دين وسننه السنناجي دين وفضائله إبوري مندين. فأما فرائده أما فريلاجي مندين فخمسة كل جوي النية كو أنية قول وتعميم الجسد هو بنتين قول باندون لفق نقوبة بالماء إنديان وذلك يرغ قول جميع الجسد دين دنانغال باندون والفور إهنة قول وتخليل الشعر الجاكا قول لي بدين فط هوري واري سودي دفو وأما سنن هو أما سنة جنين فأربعة كل ناي غسل يديه كلوت قول جود ما قدين أولا كارن تبون سودا قول إلى كوين هذا كل بله والمدمدة توي بقول والاستنشاق يسور كندا قول ومسه مسك قول سماخ الأذنين بد نفي دين بدي وأما فضائله أما بريمون فستة قد جيكو البدء كفؤ درغول بإزالة الأذى إتغول إلا أم تولي من تاو أن جسدي كبندو مكو بمعنى كالك من يؤميمي لو تتاو دون إتا أدورا دون ثم إكمال رفع تنمينغو الأذى يوضوه ترسا لغي دين وغسل الأعالي لو تغول كبوري تو دون إبندو دون قبل الأسافل كو أدي لو تغول غول كجول تنم بمعنى أدورا كهوري هكينا كبالاج هكينا كريدو إكباوس هكينا كويدو وتسليس الرأس يتم من تنانغول هورن بين كان يلعب تتهيس أران أمبو به ما دي من أم ودأت الله بتت بالغسل كالوتوغ والبادو إفو أرغل بالمياه من سنغو نعمغون قبل المياه سيركو أدينا نغو هرقو جنغو نعمغون لوتا سينا نغو لوتا وقلة الماء يفن إنغو ديان أم مع إحكام الغسل وندو دي نعو جنون لوتا غنغول بمعنى وندو دي أولغو يتم من غل نعو ري لوتا غنغول كدوان بو بنغول بندو فوفي آم أنتك فن إنو ديان دان ونافن إن كلار إن ربو واتا كون دي بو بينغول بان نفو والله أعلم والله أعلى وأعلم.